هڪڙي وڏي جهنگل ۾، انتهائي وڏي جهنگل ۾، هڪڙي ٻڪري انتهائي آزاديء سان گهمي رهي هئي. مٿان ڪانء پئي ويو. ان ڪانء ڏٺو ته هن جهنگ ۾ شينهن ٿا رهن، بگهڙ ٿا رهن، گدڙ ٿا رهن ۽ ايڏا خطرناڪ جانور ٿا رهن، هيء هڪڙي ٻڪري ايڏي وڏي جهنگ ۾ آزاد ڪيئن ٿي گهمي؟ ڪانء ٻڪريء وٽ لهي آيو ۽ ٻڪريء کان پڇيائين ته ان ڳالهه جو ڇا راز آ جو تون ايتري آزاديء سان هن ايڏي وڏي جهنگل ۾ جتي خوفناڪ جانور آهن گهمين ٿي پئي؟ ان ٻڪريء ڪانء کي ٻڌايو ته ڪجهه عرصو پهريان هڪ شينهڻ ٻه ٻچا ڏنا ۽ اتفاق سان اها گذاري وئي. مون ان جي ٻچن کي پنهنجو کير پياريو ۽ وڏو ڪيو هيو. هاڻ اهي ٻچا وڏا جوان ٿي شينهن ٿي ويا آهن ۽ انهن شينهن جهنگ ۾ اعلان ڪري ڇڏيو آ ته ڪوئي به جانور ٻڪريء جي طرف ڪنهن به غلط نظر سان نه ڏسندو، جيڪڏهن ائين ڪرڻ جي ڪنهن جرئت به ڪئي ته ان جو خير ناهي. ان کان پوء مان جهنگ ۾ آزاد گهمندي هان. ڪانء جڏهن اها ڳالهه ٻڌي ته ڪانء جي اندر ۾ به هڪڙو اهڙي وڏي زبردست نيڪي ڪرڻ جو جذبو جاڳيو. ڪانء به سوچيو ته مون کي به ڪو اهڙو نيڪي ڪرڻ جو موقعو ملي. هڪ دفعو ڪانء اڏرندو پئي ويو. هن ڏٺو ته هڪڙو ڪوئو جيڪو پاڻيء ۾ ڦاٿل هيو ۽ ٽٻيون پئي لڳايائين، ٻاهر نه پئي نڪري سگهيو. ڪانء سوچيو ته اڄ نيڪي ڪرڻ جو موقعو مليو آهي. ڪانء هيٺ لهي آيو. ان ڪوئي کي هن ٻاهر ڪڍيو. ڪوئي جو جيڪو جسم هيو اهو سڄو آلو ٿي چڪو هيو ۽ هو هلڻ گهمڻ ڦرڻ جهڙو في الحال نه هيو. ڪانء ان ڪوئي کي پنهنجي پرن هيٺان ويهاريو ته جيئن هن جا جيڪي جسم جا جيڪي وار آهن ڪوئي جا اهي سڪي وڃن. جڏهن ڪانء ڪوئي کي پنهنجي پرن هيٺان ويهاريو ته ڪوئي هيٺان ڪانء جا کنڀ ڪٽي ڇڏيا. ڪانء ڪجهه ٽائيم کان پوء مٿي اڏريو، جيئن ئي اڏريو ته هو اڏري نه سگهيو ۽ ڪري پيو. جتي ڪريو، اتفاق سان اها ٻڪري به هن کي اتي ملي. ڪانء ٻڪريء کي چيو ته تو مون کي سٺي صلاح نه ڏني، تو مون سان ڌوڪو ڪيو آهي. مون چڱائي ته ڪئي پر مون کي وڏو نقصان ٿيو آهي. ٻڪريء پڇيس، ڪنهن سان چڱائي ڪيئي ۽ ڪهڙي چڱائي ڪيئي؟ ڪانء سڄي حقيقت ڪري ٻڌايس. ان تي ٻڪريء ڪانء کي چيو ته چڱائي ڪرڻ کان پهريان ذات ۽ اوقات کي لازمي ڏسڻ گهرجي. سو دوستو! اسان کي چڱائيء جو صلو ته لازمي ملندو آهي، پر چڱائي ڪرڻ کان پهريان اهو ضرور ڏسندا ڪيو ته ان جي اوقات ڇا آهي، ان جو وڙ ڇا آهي، ان جي ذات ڇا آهي.